ادا علي گوهر عاشق ويچارو پرديس منجهان پنڌ ڪري محبوب جي ملڪ ۾ پهچي ٿو. عرض ٿو ڪري محبوب کي. ڪيئن پيو عرض ڪري؟ عاشق چئي ٿو الف آ ڪي تيڏي نگري وچ هويا دل مريا مجبوري. اي مائين آندا تيڏي ديدار خاطر تون رهندا مائين ٿئون دوري. اوين خامخواه ناراض ٿيوڻ نئين دوستان دا دستوري. اي پرديسي پهلا پيار ڪتا تون به نه ڪر نا منظوري. محبوب چئي ٿو توکي بي وسي ڪانهي اهو تون دنيا وارن کي پيو ڏيکارين. فقير چئي ٿو ته بي بيوس هوڪي مان عرض ڪران تون پيار مڏي ڪو ٺڪرا نه. من عرض مڏا لا غرض نه ٿي تون ايڏا بي پرواهه نه. هن دل تي زخم بي شمار تون اتون زياده ضرب لڳا نه. پرديسي دل ڏي ڪي دل کس گهنڻ اين ڪون آدي هن وفا نه. محبوب چئي ٿو توکي زخم ڪونهي منهنجي محبت جا تنهنجي دل ۾. پرديسي چئي ٿو تون ٽيو ماڻهو ڪو گهرائي فيصلو ڪرائي جي مون تي ڏنڊ پوي ته آئون ڀري ڏيندس. پرديسي چئي ٿو سي سالس سڏوا ڪي تون انصاف ڪرا گهن ته لهه تيڏي دل دا شڪ پوي. هووي روبرو فيصلا محبت والا مين ڀر جرمانا ڏيوان جو حق پوي. اي عشق دا بار اي اهو سٽيندا جو بار ڪنون ٿڪ پوي. پرديسي دل چير ڪي ويک پيارا پڇي ته ڪو پيار the پڪ پوي. ها منهنجي دل کولي ته ڏس. هاڻي فقير چئي ٿو آئون مسڪين آهيان مون وٽ پئسو مال ملڪيت ڪونهي جي مون وٽ هڙ ۾ ڪجهه هجي نه ته آئون پنهنجا پئسا توکي ڏيئي اڳواٽ ڏيئي آئون غلام اچي ٿيان ته پئسا به تنهنجا غلامي به تون ڪرين چيو انهي ۾ آئون بدنام ڪونه ٿيندس سڀ ڪو چوندو غريب آهي ان جو غلام آهي انهي بهاني سان توسان رات ڏينهن گڏ هوندس. فقير چئي ٿو سي زر دنيا جي ڪول هوندي تڏهن پيشگي تي مان غلام ٿيندا اي هوندا ايئن بهاني ڪول تڏهن نه دنيا وچ بدنام ٿيندا تعظيم ڪرڻ فرض مڏا جو تنهن دلبر دا حڪام ٿيندا اي پرديسي جي خوش نصيبي هوندي جي تيڏي قدمان وچ مقام ٿيندا. فقير هڪڙي کي ٻڌايم اهو بيت مون کي چئي ٿا جنت البقيع ۾ پيو قبر گهري عاشق. هاڻي فقير چئي ٿو ته آئون ٻن مشڪلن ۾ اچي ويو آهيان. ڀيڻا ماڻهن کي هڪڙي مشڪل توکي وري ٻه. محبوب سان مخاطب آهي. محبوب کي چئي ٿو هڪڙو ته تون بي پرواهه آهين آئون توکي حاصل نٿو ڪري سگهان. ٻي مشڪل منهنجي اها آهي آئون وساري به نٿو سگهان. منهنجي لاء ٻئي مشڪلون آهن. فقير ٻڌائي ٿو ته ميم مشڪل هيا تڏهن حاصل ڪرڻا پر تيکون سڻاوڻ مشڪل هي. اهي ڏونهن مشڪلين وچان جان گئي پر جان بچاوڻ مشڪل هي. مشڪل نال آوي لفظ لبان تي پر تيکو سڻاوڻ مشڪل اي. اي مشڪل منظر عشق پرديسي پر اتان حجت هلاوڻ مشڪل. مشڪل اي واه. واه سائين واه.